Assalamu alaikum, tamoshabinuni aziz. Talk show-и Печатоби замонро оғоз менамоем. Психологияи кӯдак чунин аст мавзӯи имрӯзаи Печатоби замон. Меҳмонони азиз, ҳамаи шуморо ба студияи телевизиони Симои Мустақил якум хушомадед мегӯям. Дар урфият мегӯянд, ки фарзанд азиз, одобаш аз вай азизтар. Ин тавр ки бошад, чӣ хел тарбияро ба роҳ монем, ки азизи мо бетамиз нашавад. Сохти психологияи кӯдак чӣ хел аст, ки волидайнро асири худ карданд. Якравию инҷиқӣ ва эркагии кӯдак натиҷаи дӯстдории беандозаи волидон аст. Оё худи мо калонсолон дар ташаккули психологияи кӯдак замина намегузорем? Агар не, пас чаро солҳои охир аз рафтори кӯдакони худ зиёд шикоят дорем ва барои ислоҳи ҳолат дари духтури асаби бачагонаро мекӯбем? Ба ҳамаи ин саволҳо баъди тамошои як навори мо ҷавоб меёбем. Марҳамат, тамошо кунед, сипас ёбад мекунем. Пештар мо чӣ мепоидем кӯдак таваллуд шавад, мепоидем як маҳ, якуни маҳ то чашмаша кушодана. Кӯдако ҳоли хоб буд, вай буд. Ҳозир бошад, шоҳида мекунем, ҳамто кӯдак таваллуд уже чашмош кушодагӣ, хушёр. Ҳозир як маҳа кӯдака мебиёрад, инкишофаш худи се моҳа кӯдакои пештара боин. Ҳайрон мешавам, мушоҳида кунам, мисол ҳозир бисёр манами телефону, интернету, социалнӣ сетю ҳамео ки тараққӣ кардагӣ модарон вақти ҳомиладорӣ ва ҳар хил нимин ваҳова телефон, социалнӣ хушёр, модарои мо хушёр, а барои ҳамаи кӯдакоям хушёр таваллуд шудаостанд. Мисол ман намегӯям ки ин социалнӣ сетю инҳо ганда не, ин замонаш ки дидакур, но дар кори ҷои истифода баранд беҳтар. Тарбияи нодурусти волидон боиси инҷиқӣву якрав ба камол расидани фарзандон мегардад. Ин мушоҳидаи чанд соли охир аст, ки на танҳо шахсони калонсол, балки духтурони асабшинос тасдиқ менамоянд. Духтури асабшиноси бачагонаи Маркази саломатии рақами 1 Мавзуна Уронова мегӯяд, беш аз 90% тарбияи волидон имрӯз хато аст. Вақте ки меовам касало мебиёд, ман ҳайрон мешам. Мепурсам ки бача ҷудоиам шух, бениҳоят дар мактаб сус мехонад, шух, гапи ҳеч кас на оча, на бӯву, ҳеч кас. Ман мепурсам ки ин бачатон а ягон кас метарсад ме? Не, а ҳеч кас наметарсад. Не, ин нотуғри. Кӯдак бояд дар хона аз як кас тарсида истоданаш дар кор. Ки ман ин корро намекунам, мо пештар чӣ хел мегуфтем, падару модарумо мегуфтем ки ана дадод омдан адо. Чӣ хел метарсидем, ано сиёсат буд. Ин духтури асабшинос дар як рӯз 25 нафар беморро, яъне кӯдакони асабаш хаста ва ё осебдидаро қабул мекунад. Байни онҳо кӯдаки солим низ вуҷуд дорад, яъне ориза надорад. Аммо хеле инҷиқ асту беҳуда якравиву гап нодароӣ мекунад. Масалан, сани 18 октябр ин духтур 25 кӯдакро муоина кард, ки аз он 12 нафараш пурра солим аст. Аммо якрав чаро? Ба модарашон маслиҳатҳо медиҳем бо кӯдак чӣ хел муносибат кардан дар кор. Яъне ки мо мегӯем ки кӯдак вақте ки манамин бозича а манба гирон те шабу рӯз гирия мекунад манба дар кор. Яъне ки тарбияи кӯдак ҳамин хел ки ба ҳолаш мондан дар кор гирия мекунад 10 минут, 15 минут. Ҷим мешавад вақте ки мебинад ки номери кӯдак номераш нагузаштост, вай ҷим мешавад. Ин уже ҳамту асабоният. Ягон хел органически изменение майни саранда нест. Кӯдак гапама гап кадос. Вақте ки ба ҳолаш мемонед, ва як да минут, 15 минут рав, ним соат гира мекунад. Вақте ки дид ки ба ӯ аҳамият намедиҳам, ва медонад ки ин ҳавои ман нагузаштост, ҷим мешавад. Барои ҳамин модаронам ба ҳамин мо маслиҳатҳо медиҳем ки монитон, ба ҳолаш монитон. Иқрам а гӯдам чизаша додан дар кор не, бе гӯдам чизаша додан дар кор не. Муносибати модару кӯдакам ҷудоям роли калон мебизад тарбияи кӯдак ба. Ба ахутир кишё додан накор, да майдагиш. Тарбия додан накор. Нағз муомила кардан накор, ба чиз задан накор ме. Занид бача амаш вай мешад, тайхун мешад. Гӯш намекунад гап. Эми гап худаш кеда гап худшу принцип ке мекунад. Гап нас ке фаҳмад, ама а кӯдак чӣ кеш мефаҳмад. Бача ами, бача таълим аёшиш. Калонташ шасон қайин. Ҳама чизи вақти соаташ ҳайде, мисол эркӣ мекунад. Асар тарбия кардан дар кор ба фикри ман де, ҳами ахтаракеш тарбия кардан дар кор. Таҳлилҳои духтурони асабшиноси бачагона нишон медиҳад, ки беш аз 40% кӯдакон солим ҳастанд, аммо инҷиқу гапнодаро ва якрав мебошанд. Ин гурӯҳи кӯдакон агар бо суҳбату тарбия хислаташонро тағйир надиҳанд, ҳатман тариқи машқҳои равоншиносон беҳтар карда мешаванд, мегӯянд мутахассисон.
последствиями говорим, недолеченный в детстве. Зол хавсола, хашсолухой, мебиоран, мова, мегон, ки мактабы бутун нашиштос, хэсте раме, гиперактивны мегон, мехэбачу, муалимы гуш, накадос мегон, модерош, коят мегонан, дарс хониш сус. Вахты ки мей пурсим, анамнезе дар хурди бача, хэмэхэл, му балоша, мебиним, чан балке тавал чутуги, балуи паски тавал чутуги, лекин аз хурди, табубат грифтеги не. Сабабы пуша пурсим, йо худи модерон би ахмяд, йо кайном амакам намондан. Бисьор аш, ман хэминам гуфты, ники аз телевизион ки, хозыр мова мрожат мекунан, бисьори хоша крип, панчо фойз, шас фойз изофы кайном амакам намондан. Ман мегэм ки, хозы замона, мисол пешрафтеги асри бистуяк, хай пештар буд, мисол хэми хил чизо. Хозыр эхил муки, не даже, мисол ман динанги мисолы мегэм. Бачичихой майдава аз тавалчудаги тарфой ресивы хамду тавалчу сараша узи мекунанди нейросонография. Вай бачичи яксолы изофа. Ягмаха омдаги ман таинкадаги сеймаха, нөймаха. Оза яксолы, якуним солы овадас бейн нихоят инжи, холати судржаны холат. Ман гуфтанга чу хэмэ хурди хошанна кадидон бу холи радни чокош кушодаги вай бу узи мефисона. Ма чу умахмана фисондам на кадитонга амах почом намонда. Я вою медик ме гуфта. Зионаш будасу намада. О гуфтам думне хо миледори шумонду шмой чамбур узи мекунан. Чамбур скринин мекунан фо зион на мек дасу. Чу бачи хе зион. Ага зионаш ме буд атавалу двая цзе на мек дам. Тейн на мек дам. Барой хамин ман бисиортар мушойду мекунам. Хонанги хоям сабаб мешаван. Шау харна мемонан барой обследовать кадан, йота бобат грифтани кудак. Сони колон шудаги надо алкай мактаб мейрат сус мейхонат. Хамин гумон мейконим ки хамин сус мейхондаги хо хам тувай. Ин хо хилни хаму хоям агар вай кадар беним хамин мактаб мисол хам синфому мобайному буд сус мейхонда. Ин хо хамошо радавай травма грифтаги, недолеченный в детстве. Агар хамой табобат кунан тупыды зукшта мейбрава. Мафтуна Шукурова, Наимжон Айубов, махсус барои печтоби замон. Хуб наворо тамошо кардем ки он аз як рӯзи фаъолияти духтури асабшинос андеша ва таҳлилҳои духтури асабшиноси кӯдакона буд ва ин лаҳза андеша шуморо пурсидани ҳастам чихеле ки дар навор гуфтанд шумо ҳам мушоҳида мекунед ки рӯзҳои охир аксарияти кӯдакон дар аз синни барвақти яъне баъди таваллуд бештар дар қайди ҳамин духтурони асабшинос меистанд чаро ба андешаи шумо ҳамин ҳолат ба шумо ҳам шинос аст биёд фикри шуморо мешунавем марҳамат البته این رو مشاهده میکنیم چونکه من در گروه دویومی خورد مشغولیت میگذارونم تعلیم و تربیه میدیم بچه ها این جیق یا گراو خودی پدر و مادرم میگویند که بچه هم به اهمیتید امروز نیگو اویل از اویل تربیه وابسته است برای اونکه و ها بچه هاشم اول گفتگیشن نکنون نوازش کنن تربیه کنن معلمش جان کنید گفته من با میبیارند این البته خطو است وای سونی من میگم که آخه بچه تو من گنده میبینه نی این اوچوتی نیروپاتولوگ گنده یعنی شما میپرسید که در قید دکتری عصب شناس این کودک میستد یا نه البته که همه بچه هم میخواد و چی میگن یعنی از روزهای اولی بعد تولد علاقه ما در قید بوده میگن البته میگم که بعضیش بعدی دو سال سه سالگی سونی رفتی که اینجا کش بسیار شد گیریش بسیار شد سونی رفتی میگن از ما میپرسن هر لحظه تلفن که میسن گیره کدوس می نیمی خب بچه تون گیرم کنه تو عادت کنه شگم نه وای گیره نکنه نه قیدی نیروپاتولوگ گنده میگن اول وای با مهرتی تون میگن بعد مو بیار تون بچه شما مالی مهر دادگی نه تاول شدگی نیانکه دادگی از نیانکه سادیک با اواد میتونه وای بچه مهر به سر شدگی نه بعد از شما کمک میپرسن که شما رو جان کنید یا چی؟ اروم کنید، شما تربیه کنید. تربیه کنید گفتم. فهمو و سوال دیگر سبب اینجیقی و یاگروی و خودخواه کلان شدنی کودک این تنها از ارک کلان شدن و از تربیه همین اویل و بسته است یا باز عامل های دیگر هم هست؟ اکنون ما پسیخولوگان از ماه آگوست ما خوانندگانی سنفی یا قبول شونده رو ورقی های تیپیشون میبینیم مشاهده میکنیم وقتی که من ورقای تیپی خوانندگانی به سنفی یک قبول شونده شناس میسیم اکثریتی کودکان رویختی اصاب شناس بمیستن یو که اما پلیکلینیک هایی که اما مرکز های سلامتی که ما روانه میکنن سالیم نوشته میدن بعد دوامی تحصیل به معین میشود که این کودک یعنی که چخیلی که میگن
آسیب دیدگی وقتی تولد به خیلی که دکتر قید کردن آسیب معنی سر یا هر گونه با هاشون معما هاشون پیدا می شوند باقی مونده بازم تصدیق میکنید که واقعا ارکگی فرزن از باز از تربیه پدر مادر از تربیه پدر مادر معلم به فکر شما کدام وقت کودک اینجیقی میکند گریه میکند یا خود گپم گاب میگوید یا پدر و مادرش رو زیر اطاعت خود گرفتنی میشود من در نظر دارم کودکی که شاید اکنون نام عقل خود رو شناخته استاده است سبب اساسی اینجیقی کودک ریجی نادرستی وای این یکم سبب است برای اینکه برای انکشاف درستی پسیخوفیزیولوژی کودک ریجی درست در کار یعنی در وقتش خوب کند در وقتش خوب خیزد خوراکش در وقت وقتش که تی خوراکش خوبش وقتی بازیش اگر همین مادری جوان ریویا کنند اگر این یک سبب است سببی دیومش این گوناگون بودنی طلبات نسبت همین کودک من حاضر اینجا دکتر هم گفتن که بعضی حالات های میشد که فرض کرده مادرشان میگویند به کودک که این کار رو نکن بیبی میگویند که هیچ گم نی کن این خیلی حالات شدنش ممکن اون کودکان مخصوصا کودکای حاضر ما همین رواندی اکسلیراتسی رو مشاهده میکنیم کودکان تیز میرسند بسیار همین حاضر یک ماه کودک علاقه آغو میگوید یک نیم ماه کودک ما پیش اینا دورباندی سینو سالی دوری ما با قبول شده گی با دو سی ماه گی با مناسب میدیدیم موفقت میکردیم حاضر اکسلیراتسی رفته استوداست درست لیکن با وجودی همینه کودکو دونو کودکو آیور و ایخو در حال این چیز پای میبرند که مادرشون کتی چخل رفتار کردن در کار بی بی کتی چخل رفتار کردن در کار من همین گابوزرونی یعنی تا اون فرصت ای که پدر و مادر فکر میکنند که با فرزندش چخل رو تربیه کنند و چخل کار بری کنند فرزند علاقه پدر و مادرش رو آموخته میگیرد علاقه روحش یافتگی آموخته شدگی بعدن من اینجا دانشجویانی ما نشستم ما همین یک درس دو درس پیش همین معموه برداشته گیدیم من بعد گفته گی بودم که همین با مقصدی پیشگیری در زبان روسی پروفیلاکتیکا میگن یک مفهوم بسیار وسیع بعضن همین بچه به نیه گفتن در که برای اینکه همه حالت به بچه به هنگوی دگر و اوینده در حیات حسابش گم میکنند و ایرودش سست میشد خراکترش مستحکم نمیشد برای چی؟ با آسانی همه چیز دستش با اومدگی همین هنگوی می بوزیچه مرحمت تلفن مرحمت و غیره و غیره و غیره لباس همه همین آورده میرساند با سرطلب شدن کودک نسبت والدین کودک که سرطلب که شد خودشون والدین مجبور میشوند که طلبات کودک اجرا کنند برای اینکه و اینجقی میکند و گریه میکند و دوبار گریه کند و شما دوبار طلباتش اجرا کنید باور کنید تا کبود شدنش گریه میکند برای اینکه میدوند که کلیت شما علاقه در دستی و میدوند که من گریه کنم اینجقی کنم همین چیز اجرا میشد بعدا یک وای هست چخل بیم نوزوکیش هست همین اینجقی کودک نیاز دارد به تماشا بین البته نمشکاری وی اگر تماشا بین نداشته باشد وی خودش از اوب نمیدید باور کنید این پسیخالوگی کودک هم خیلی پسیخالوگی کودک هرچی خطری که باید بسیار توجه میکنیم همون قدر خود رو ارکه میگرد بدتر میکنه اگر مشاهده کنید بچه چه گیره کرده گیره این تو نگاه کرایم درست درست نگاه من گوش کردو زمی من به نگاه کردو زمی نمی نگاه نکنید شو همون همون вот это акон руси карда гем истерика делается на публику там особо на боша истерика нест инжити нест бары хамин калити инжики кодак дар дасти волидон аст дар дасти худи кодак не мо ин калита мегирим дасти кодак бамет ман суханҳои устодро дастгири мекунам чхеле ки ҳозир калимаи не гуфтам ман ин аз рӯи калимаи не як мушоҳида ба наздикӣ кардам ман ҳозир به شما گفته میدیم دخترچه به نهایت دست مادر به فیغان برداشته آمد وقتی که من وی قبول کردم همین فیغانش برداشت گیره میکند حتی تلفن آواده دست ما میتید که مادرم به تلفن کن شما رو هم زیر اطاعتی فرمانی خود گرفتن خواست چند بار من مجبور کرد که من تلفن کنم سونی آخرش من گفتم نمیکنم همین بچه های همش مادرش تو گیره نکن مادری همش
کار برافتگی کار کرده کارش را تمام کرده بیاد سونی توی گرفته میبرد من تلفن نمیکنم تلفن کردم ممکن نی گرفته از دستش بالا بموندم تلفن موندم بالا به دیگر بچه من به تلفن گیرم نگفت من تلفن کنم نگفت جیم شده رفته آرام شده دیگر بچه های وقتی که نشان دادم رفته نشست من طرفتوری همین گپ نه گفتن هم فایده دارد البته به تربیه بچه این تاثیر میرسند حاضر کدام شما گفته میتونید در مؤسسه های تو مکتبی مثلا در گروه شما چند نفر تربیت گیرنده تربیه میگیرد مثلا 17 نفر از 17 نفر چند نفری اونها همین خل اینجیق یا گرا گویو که عصبانی گویو که بسیار همین بچه هایی که نو مو قبول میکنیم یک ماه یک نیم ماه من همین محبت زوری میکنن خب این مرحله شاید عادت کنی است اینجا فهمیدم ممکن این حالت رو بعد از یک ماه چی مثلا هستن در میخواه کده کنی که گپم گپ میگویند شما رو زیر اطاعت خود گرفته نمیشوند اینجقی میکنن دو سه پنج ماه گذشته است لیکن کودک تغییر نمییابد به نظری من وای ها مثل همین اویلنده پدر و مادر زیر دست کردگی میخواهند که مویم همین مثل پدر و مادر زیر دست کنند لیکن ما که تربیه به دیگر روح میگیریم بچه به روح ما میدراید لیکن خواننده به نظرم اگر همین عادت رفتن گیرد اگر بچه دوام تید بچه باز خواننده همین کارش رو دوام میتید لیکن کودکستان به این کار دوام داده نمیتونه فهمم نکنون اصول تربیه شما چی خیلی است مثلا یا اینکه کدومی از شما این همین مربی ها یک کودکستان یا شما میگوید اصول تربیه شما خوب شما سر مربی هستید شاید در کودکستانی که فعالیت دارید خودی مربی ها نیز به شما نیز شکایت میکنند من باور دارم که وقتی شما در آموزشگاه یا خود دانشگاه تحصیل میکردید این نازکی ها رو هم شما پسیکولوژی کودک رو آموختگی هستید نکنون وقتی همین شکایت ها میشود بیشتر به شما مربی ها میگویند شما چی خیلی اصول تربیه شما چی خیلی یعنی این چنین شکایت ها شود ما با راهی فهمانده دهی اول این کارها رو میرس با کدک میفهمونید یا با پدر مادرش اول با مربیش میفهمونیم که آنها با کدکان با سخنان شیرین نرمی مادرانه صحبت کنن معاشرت کنن وقتی که معاشرت میکنن کدکان با معاشرت محتاج هستن مخصوصا از طرف کلان سالون و مربیان آنها امکانیت میدید که محیط اموتلی کودک را تامین گرداند و کودک در کودکستان خود را آسوده آزاد حس میکند مربیان عصبانی گردانیدن کودکان و زیقه کودکان را پیشگیری میکنند آنها من در روند تعلیم و تربیه چه خیلی که گفتیم در کودکستان ریجه است در ریجه معین هست که ما در تحتی همون کاربری میکنیم لیکن فرزندانی و مادران در خانه ریجه نیست برای همین آنها در بخچه وقتی که می آیند کمتر اینجقی میکنند ما به پدر و مادرانش میفهمونیم به مربی ها نیز میفهمونیم که این کار حل شونده است در دوامی منین یک هفته دو هفته بچه ها عادت کرده میکنند با همین پروبلم به شما یا مراجعت میشود چنین سوال ها میشود و ما کارمندان شعبه معارف همه وقت کوشش میکنیم که در مؤسسه های تعلیمی فعالیت همکاری با پدر و مادران جان‌ناک کرده شود زیرا که هر یک آموزگار خود پسیخولوگ میباشد هر یک مربی خود پسیخولوگ میباشد که چنانی که قید کردید آنها در همین آموزشگاه هایی که در همین دانشگاه هایی که آنها تحصیل کردند البته اول آنها حالتهای روحی روانی کودک را می آموزند و کاربری آنها که با کودک می باشد در مؤسسه های تا مکتبی اول آنها همکاری را با پدر و مادر زیچ کرده استاده با هر یک مادری که فرزند خود را به کودکستان می آورد البته صحبت می نمند دایر به سطح سلامتی کودک دایر به عادتهایی که کودک دارند و سپس دوره عادت کنانی یعنی ادپتاسیا تا 3 ماه گذرانده می شود. در مؤسسه های تحصیلات میانه عمومی باشد. اینچنین وقتی که ما کودک را به صنف یکم قبول می نماییم البته ما کودکان را نیز از تشخیص پسیخولوگی می گذرانیم. تست های پسیخولوگی گفته می شود. دیکتانت های گرافیکی گذرانده می شود که از این ما از همین سطح سلامتی
حالتوی پسیکولوژی کودک عادتوی وای برخوردار میگردیم. از این لحاظ هر یک اون روانشناسایی که در مؤسسه های تعلیمی فعالیت میبرند آنها هر یک کودک رو همه روزه تشخیص می نمایند و به طریق رسم کشی مثلا به طریق همین گرفتن دیکتانت یا که سوال و جواب ها از این برخوردار کرده البته صحبت های انفرادی می گذارند. اکنون معلمه واقعا فرزند برای هر یکی ما شیرین است. وقتی مراجعه تو ساعت شما می براید پدر و مادر مثلا شاید با مزمونی شکایت آمیز از کودکستان یا از خودی مربی یا از معلمان تخصوص این فای شاید ابتدایی مراجعه میکنه همیشگی وقتی با اونها صحبت میکنه شما رو میفهمند؟ وقتی صحبت ها با خود پدر و مادر میگذارونید؟ الحال به شعبه معارف یکون خیل مراجعه نشده است؟ مراجعتی همیشه شکایت آمیز نامده است. اما ما از مؤسسه های تعلیمی که پسیکولوگان فعالیت میبرند در اتحادی میتادی ها وقتی که ما همی خیل مشورت ها میگذارونیم از آن آیان میگردد که همی خیل خوانندگان هستند همی خیل کودکان هستند که به مصلحت همین پسیکولوگان مؤسسه های نیاز دارند و از همین لحاظ ما مصلحت میدهیم که با آنها بسیارتر کار بری کرده شود. تماشابینانی عزیز با دیگر شبکه پیوست نشوید با ما بمانید بخش رکلامه. شما تاکشوی پیچتابی زمان را تماشا کرده استودید و موضوع صحبتی امروزه ما پسیخالوگی کودک عنوان گرفت است. اینک برنامه را ادامه می دهیم. همینجا معلمه شاید خودی همون پدر و مادران هم واقعا چخیلی که گفتیم به تربیه نیاز دارن آنها واقعا هم نادرست تربیه کرده استودند که حاصل آن را امروز هم در اویله هم در مکتب کودکستان مکتب و جامعه دیده استودیم و همه آن را ما خب وابسته میکنیم با ارکگی با اینجقی یا اصلا معمول ترینش کودکی من عصبانی یا اینکه با یک چی تولد شده است. خب مرحمت خودی پدر و مادران هم شاید نادرست تربیه کرده استادن بنا میرز آوردن میگد یکم کودک علاقه سه مکتب ایواز کرد میگد مادر من فرزندم نفهمیده استادم تنها با واسطه زدن و کفتن و یا تربیه کردید نادرست میباشد کودک علاقه کودکی سهراغی شده استادن بوای نه مکتب، نه خانه، جای بیخفت نیست، خفنوک است و در کوچه است. کودک خواهید نخواهید، حیات دوگمه نیست، حیات پیش میرد. کودک های پیشتره را با این حاضر مقایسه کردن، تماما ممکن نیست. حاضر اگر من چنان که عصب شناس میگن، حاضر اگر تست اکبر گرید که کودکی تولد شده، علاقه در وی پروسسی ادوی نظارت کردن دیده می شود کودک ها شور هستند کودک ها دانو هستند برای همین هم ما کلون سالون عقیب می مونیم از همین دانوگی کودک برای به ما استفاده می برد اکنون پدر و مادر درست پدر و مادر وقتشون نیست در یک شبانه روز کودک دی همگی 35 دقیقه معاشرت می کنم این تدقیقات ها دیشون داد این خیلی کمی باشد برای چی؟ سرکور خودشون رو آماده میکنند. وقتشون نیست. مونده میشوند. تلویزیون یا که من اویل بدارید همشون با تلفن فیسبوک بمیدارن یا دیگر چیز میدارن. یعنی اونها به بیشتر معاشرت کردن آسان با وسط تلویزیون نظر به معاشرت زنده ای انا گویم با کودک چی کردن معاشرت کردن. برای امین کودک ها خیلی نارم هستن. نارم اینجی که اچی نارم و طلبات های خودش رو اجرا نمی کنند. بغیر از آن وقتی که طلبات های خودش رو اجرا نمی کنند و قانه نمی شود و به استفاده بردن سونی شروع می کنند. یعنی کودک می داند که چی است؟ چه خیل استفاده بردن ممکن است؟ داد بگید، گریه میکند، انجقی میکند، دیگریوی میکند. انا برای همین هم پدر و مادران حاضر از فرزند خودشان رو به حساب که نمیدانند، نمیفهمند و یعنی سرفهم نمیروند که کودکشون چی میخواهد. و از ندانستن شاید ما یک چند مراتب من پرسیدم که شاید همون پدر و مادری که مراجعه میکند شکایت میکند بلی. مثلا از تربیه مکتب و کودکستان شاید خودی وی رو واقعا هم تربیه کردن در کار است وقتی که وی از فرزندش طرفگیری میکند مثلا این در این حالت هم کودک علاقه میداند که وی حمایتگری بسیار یک بزرگ دارد و این حالت رو حالتی که مثلا کودک اثر گذارنده است بدتر کردنش ممکن بله درست در اینجا کن بیدید هم بخچه هم مکتب
این مؤسسه هایی که یوری رسان هستند. زمینه اساسی اویله، محیطی سالمی اویله ارامی کودک. وقتی که نو سالمی باشد اویله، یعنی از مکتب یا که از بخچه طلب کردن، این غیر امکان، زیرا که کودک یعنی آرام میگیرد در اویله. چیزی که نباشد مناسبتی پدر و مادر، مهر و محبت، چون که معلمه اینجا به قبول وای کردن، قید کردن، خواسته بودن این کودک در اویله، این آرامی کودک. کودک که حس میکند که وای نوزرور است در بعضی موارد ها، خلال میرساند و اکنون در زیر پای پدر مادر گویم شخصی اضافگی است، انا در اینجا در کودک یعنی حسی پرتفته شدگی بینید، مهاجر مهنتی رفتگی کودک ها چخل بینید، با اویله های جدا شدگی کودک ها چخل است، کودک خودش رو پرتفته شده حس میکنند. یعنی وای شخصی نوزرور است، ادمین با واسطه رفتار های نادرست ادمی حالتش رو برطرف میکنند، گویو که همین چیز، یعنی بیوسته دقت اطرافیان رو به خود جلب کنند، با روحی خوبی نباشد باز پس با ویرانکاری دیگر درست استفاده میبرند، ما کودک منیپولیاسی میکنند، زیرا که با ما بهتر آسان و به یک چی خریده دادن، به غیر فهمانده دادن که این چیز ضرر دارد. مثلا ما چیزای خریده میتیم که وای همش ضرر میدارد، تا باغچه رفتن یک اون چیز فایده هور نیست، یعنی ما فهمانده دادن با وقت ما هم نیست و اصلا با ما ویران نمی کنیم، بهترش دستش به تلفن میتیم یک اون چیز خریده میتیم که وای دهانش رو پوشه. خب وابسته به موضوع امروز، پسیخالوگی کودک چه ساخته شده است که وای تست پسیخالوگی کلون سالون رو اومخته میگیره؟ خب از اون سوی استفاده میکنم. و بس به انا امروز موضوع پسیخالوگی کودک چه خیلی که در اینجا نوار رو دیدیم و در همونجا قید کردید که تربیه از خوردی بعد ما کودک تربیه کنیم. خب در اینجا پدگوگی مشهوری روز مکارینگا چونی قید کردند که تا سینی 5 سالگی ما باید کودک یا اینکه فرزند رو درست تربیه کنیم و بعد از 5 سالگی علاقه تربیه کردن دشوار می باشد و از نو تربیه کنیم، لیکن خیلی هم دشوار است. و برای همین ما باید کودک برای درست تربیه کرده و چه خیلی که در اینجا قید کردید مهر و محبت یا اینکه میگیریم ریجه روز رو معین کردن برای فرزند خود، به واسطه انما وقتی ریجه روز رو ترتیب میدیم به واسطه ما باید کودک نظارت کنیم یا اون سپارش هایی که از طرفی مادر داده میشود به واسطه نظارت کرده شود. از حیاتی شخصی خود وقتی انمی خدا رحمتی پدرم همی خیلی تربیه کرده بودن که چه خیلی که من مکتب رفته بیم نظارت میکدن که کنی بچم تو امروز بهای چند گرفتی، کنی دفترهایت رو بیار. مثلا همون پدرم وقتی از دری کوچه میتر آمدن سیاستی پدر دیگر بود، مثلا جنگ نمیکدن یا دوت نمیزدن، لیکن همی خیلی سیاستشون بلند بود که ما علاقه فرزندان همین پدرم آمدن گفته همه ما انا همین عرف و عادت یا اینکه انهایی که همین در تربیه خود ما دیدیم به واسطه برای تربیه فرزند خود ما انمین ها رو استفاده میبرم و اون سپارش هایی که داده میشود نظارت میکنم. وقتی انمین فرزندم از مکتب میآید به واسطه با فرزند صحبت و یا اینکه یک ساعت یک و نیم ساعت با کودک یا اینکه فرزند خودم درسویش رو تیار کرده که نظارت میبرم. حاصل همین گونه کودکانی اینجا که یک رو شما هم میبینید در مکتب، مثلا حاصل همین گونه تربیه رو و بخصوص شاید هستن والدینی که از فرزند خود طرفگیری میکنن، برعکس با معلمان یا خود مربیه ها مثلا دوام میکنن که گویا کودکی وای رو در مکتب عصبی کردن. وابسته به همین مسئله شما چی گفتنی هستید؟ من گفتیم که هستن نی سر به سر والدین حضرت قربانی فرزندشون. ممکن است که این محیط اویله این به سبب میشد ما اول خود در اویله 7 نفر 8 نفر فرزند بودن، این قدر دقتی بسیار فرزند به داده نمیشد، داده میشد این کار اجرا کن، این رو ممکن نی، اینش ممکن نی، کلون خورده خوهری کلون دادری کلون مایده ها رو تربیه میکدن. حاضر که فرزند ها کم شدگی دقتی هم پدر و مادر هم یک تا کودک چی نو تولد شده گی اینترنت کدی پور ما نیا بیره دار شدیم، ما فرزند دار شدیم، انا گردن و سنند زنجیروی تیلو، انا
تحفه های قیمت هوای بچه البته میفهمد درک میکند پدر و مادر کلن و داماد من جوان ها همی قدر خداشون به بینا میمونند که تولد کردن میبخشت و مویم تولد کردیم بودیم خانه های پیچکوی صندلی بیم بچه های کلیم کردیم من اشار صحرا رفتگی طاقت کردیم حاضر همه شرایط همه محیط تیار کرده دادگی فقط بچه ها کار کردن در کار مکتب خصوصی و دادن این معنی اون رو ندارد که ما پول دادیم دیگر همش اجرا میکنیم مکتب فرزندای مردم فرزندای شهروندا 5 ساعت باقی مونده 19 ساعت خواننده ما میگیم که ما علم میتیم تربیه از خانه میبیاد یعنی خود پدر و مادر هم سبب میشوند که فرزند یاگراو خودخو البته همین خیلی اینجیق کلام میشود پس همین گونه کودکان رو چخل اورم میکنه چخل با اونها کاربری میکنه در مکتب با پدر و مادر معلوم نمیدونم شاید با صد صحبت هم با اونها مثلا راهی درست رو نشان دادن شاید دشوار باشد اما فرزندان رو که نهاله کنی اکنون همین قد کشیده سرسبز رو میمونند اونها رو چخل تر بکرده میتونه همچون پسیخولوگ اتاقی کاری داریم کار میکنیم با سخنهای نرم یو بچم همین رسم کش من اینجاش دشوار میتوه من این گیر من این آسان ترش کش آسان ترش اجرا کن یگون چی مسئله یگون چیز گفته تی که تو بهو گری بچم امروز وای یک بار بهوی پستر میگرفت و بلندتر میگرفت خودش و حرکت میکند که نسبتی همسینفوش قفل نماند من بسیار فکری همین جوانان رو فهمیدم میخواستم شما مرحمت خوب کودک رو چخیل اروم کنیم کودکانه که اوی اینجی خواستن بیشتر با این پسیخولوگان کار کرد میکنن که اون پسیخولوگ با همین کودکان سر کار دارن و درمون و در نزد کافه دریمون هم دا برای کودکان کرکسی آنها اصلاح نمایی آنها لابراتوری تشکیل شده و در اونجا معلم های ما کار فعالیت میبرن و بسیارتر آماده میکنن که با این گونه کودکان چگونه کار فعالیت بردن را و شما تشکر و البته شما آینده پسیخولوگ که هستید علاقه شما میدونید که آینده با فرزند خود چخل شما مناسبت کنید معامله کنید کار بری کنید تشکر اکنون برای دیگران ما چخل توصیه داده میتونیم مثلا دیگر پدر و مادران جوان عظیم روز شاید سر کرده علاقه وقت رفته استوده است و ما حاصل رو نتیجه رو هم ما و شما دیده استوده ایم اکنون برای پیشگیری همین حالت ما چیکار کرده میتونیم از همه جزای سخت‌ترین برای کودک این اعتبار داده میگذار و اربور چیزی که نشان میتید نشان تید دست و پا زدن وقتی که چون که معلمه قید کردن تماشا بین نیستن میبیند که تماشا بین نیستن و یا هیچ کس دستگیرید نمیکنند آروم میشود این یک چی دیگر که آروم کننده هرچی میشود بغیر تلفن قوم آب خمیر اده بازی های هر خیله همراه بچه ها بازی کردن توی بازی های هر حرکت یعنی اصول ها زیاد هستند تنها رو دانستن در کار و استفاده بوده دانستن بغیر بازه. تلفون با یک بار تکرار میکنم زیرا که تلفون یا که تلویزر این خصوصیت های یعنی آرام کننده ندارد برعکس کودک عصبی میشود برای همین هم یعنی کم باشد که یعنی بیشتر کودک کار کند با دستان خودش بیند حس کند احساس کند باید که همه این خصوصیت های آرام کنند که دارد اکنون معلمه شاید ما حضور گفته استودایم که به کودک مثلا عصبی می شود و این باعث عصبانیت خودی پدر و مادر هم می گردد به پدر و مادر مشکل در این مورد من مادران جوان اینجا باشند واقعا هم این حالت اثر همه ما گذشته است یا گذشته استوده است به پدر و مادر بینید مشکل چونکه راهی اصول تربیه رو شاید نمی دانند آنها نیز عصبانی می شوند شاید در همین حالت به خود کودک هم مشکل است استان وای هم اخر یک عالم باطنی خود رو دارد همین مغز سری کودک چخل ساخته شده است که وای واقعا هم همین مشکلاتی وای مو هم درک کرده توانیم بخیر از اون که وای مکور است مثلا بسیار دونو از زیرک است که پیش از پدر و مادر همه چیز رو ایور است از دوره اعظم به دنیا اومدن است کودک مو کودک و توجه میکنیم میگویم و حاضر اینجا مو جهت منفی توجه تحلیل کردیم که توجه نهایت زیاد است با کودک لیکن بتون اول جهت مثبت توجه دیدم برایم مخصوصا کودک سن و سال تا مکتبی من علمون اثبات کردند که فایز زیادتری خصوصیت های شخص
характер аша соҳивачётшу қобилиятҳои вай шавқу ҳавасашу ҳамон он хусусиятҳое ки бештар шахсро тавсиф медиҳанд ҳамин сину соли мактаби ба аллакай шакл гирифта мешанд. پنج سال اولی حیاتی کودک با این چیز رو شخص شده میگیرد علاقه. باقی مونده حیاتی ما با این چیز با همه چیز دیگر خصوصیت ها زم میشن. مدومی که این خیل بوده سینوسولی تو مکتبی برای این کشافی منبرده کودک نهایت سینوسولی یک ضرور مسئولیت نوک و مخصوصا قید کردن در کار که این سینوسول تربیه کودک در همین دوره سینوسولی به ذمه مادر است. برای اینکه 5 سال و 6 سال اولی حیاتی خودش کودک بسیارتر با مادر میگذراند و من همچون متخصص با مادران کودکان اینجیق توضیح دادن میخوام که ما میگویم که من پسیکولوژی کودک چه خیلی مغزی سری وای چه خیلی مغزی سری کودک مغزی سری مو برین پسیکولوژی وای حالا شکل نگرفته است کمکاگ از اون فرق میکند لیکن اساسا همون روند ها وای میبیند میشنود دقت میکند فکر میکند من میخوام با مادران گویم که وقتی که کودکی شما اینجیقی رو سر کرد در همین عرفیت алда гуфтаги гап аст алда ба маънои фиреб не алда ба маънои диққати кӯдака дигар ҷоба ҷалб кардан ана тиреза бин ана вай ана ин бозича маълим ҳозир ягала метатои махсуса номбар кардан ки қумкати бозӣ кардан ана лойкати бозӣ кардан расм кашидан ана ин чизо ҳамон ҳолат ба диққати кӯдака аз ҳамон чизе ки вай те мегӯяд ҳамон корро мекунам мегӯяд шумо оҳистека шумо одами калонтар ку аз вай доно ку дур кунед диққатаваҷҷӯҳаша не нагуфта таваҷҷӯҳ алда таваҷҷӯҳаша дигар чиз ба равона кунед баъдан падару модарони азиз агар шумо негӯед то ахира ҳамон неба истед агар шумо донед ки шумо се бор немегӯеду баъд ҳамегӯед беҳтараш не нагӯед барои ин ки вай неи шумо беқадр мешад вай шумо ҳама хел мебофад чи хеле ки хоҳед ҳами хел идора мекунад ки доду вое худашона замба мепартон ва ё як мушоҳидаи кӯтоҳака як ҳамин дусе ҳафта шуд ман донишҷӯён ба ҳамина гуфтагӣ озу мегӯянд муаллима мо ба гуфта будам ман маршрутка ба даромадам одатан ман ба ҷо метиҳанд хай шукр баъд як ҳамин келинчаки ёш тахмин ҳамин сину солами студентому будагин духтарчаашон тахминан чорсола духтарча ёнашон ба гирифта шидин хестану ман ба ҷо додани шуданд ман гуфтам не шумо духтарчатона ба ғалатон ба гиред манам шинам шумоам шинед ино не мегӯн гуфта ино не мегӯн ино не мегӯн аҷибот шудаму хай шидам ҷо додан ку вай духтарча ин фикра вот чорсола духтарча дия як дақиқаги мушоҳида як дақиқаам нашуда ман ҳамчиза мушоҳида кардам ин ту ёнам ба як зане амин худам барин синусолам барин баъд маъни дод карда дукса якдигарем ба нигоҳ кардему мо якдигарем ба фаҳмидему чи мегӯед ман ҳамин ино не мегӯн дидед ҳамин духтарчае бағал ба гирифта раҳа нишон дода мана ана вай бин ана вай дарахт будааст гул будааст гуфта ҷой додан бисёр мумкин ку мана биё ана вай ино ба ҷо мети мана онашми очашми ана гуфта ин хеле карда намумкин ку ино ҳозир ино не гӯн баъд пага вайё дидед ана ҳамон ба ман ҳамон ба муроҷиат карда мегӯям падару модарони азиз тарбияи кӯдак махсусан модарон аз шумо вобастагӣ дорад инҷиқии кӯдак аз шумо вобастагӣ дорад барои ин ки кӯдак дар кадом ҳолат инҷиқӣ мекунад пеш аз ҳама таваҷҷӯҳи шуморо ба худаш ҷалб кардани вай ниёз дорад ба таваҷҷӯҳи шумо ман ҳамин вақте ки ҳамин роҳи хона ба роҳи кор ба мана инҷа ҳамкором ҳастанд мо мушоҳидакор мешавем
من مشاهده کرده میروم مادران جوان از من خفه نشوند. بغل شما کده؟ بعد میگم ای خدا او همه قطع واقعه های امین گرد و اطراف ها گرد و اطراف شوقوار حیات زنده در بیرون اما تابعی تلیفون حیات ویرتوالی میگم با بچه چوشو یکون سوال دادن شود اگر نی سوال تیه دگر یکون چیز پرسه دگر اینتو میکنم وای اون تو شهریک چه موندوس اخیو بعد افسوس میخورم ده گویم که هم خیلی نکنید میفورد به میفورد من با یکتا مشاهده که تو حکم شما بمیگم با هم خیل مرشد که با من مول مشاهده میکنم را هم سال دورتاره کن یک پدر بسرچیش کتی خونه شما براسو دین وقتی کار برو بعد مرشد که با آدم کانتر بود با حضور مشاهده کردم بسرچه تخمین 11 ساله بعد پرسیدوز این تو پیش دریو که تیم گذاشتیم چیه پرسید پدرش فهموندن ها من خیل من وای مویر چوک روز وای من خیل می دورد همین راش که تی پدر و پسر صحبت کنون اومدن دیه بعد اسی چور فروندن من گفتم رحمت شما بابا مرد دایرون بعد آوای روسی گفت دوست من گفتم او تیبیا وات تکوی بابا هایرون شده نگو کر مالی ما رحمت بعد فهمید مردک فرونده را دیدید این خیلی هم ممکن که همون با اینجخی کده کم دستی مون با نمیگوید میسته یا هنگوید مونید همون با نسبتی کده کتان با توجه باشید کده که تیز کلان میشن همون سینوسولی تا مکتبیشون دیگه تکرار نمیشد و یک شیرینی دارد این سینوسول یک جوزیبه دارد همین چیز همین سینوسول با همروهی کده بودن همروزی کده بودن توجه کردن کودک طلبوتی و دونستان همین کودک که تی همروز باشید و کم تر اینجا کنه تشکر توصیه های تلوی تشکر استادانی عزیز تماشا بینونی عزیز با دیگر شبکه پیوست نشوید با مو بمونید بخش رکلامه بینندگانی عزیز شما تاکشوی پیچتابی زمان رو تماشا کرده استادید و موضوع صحبت امروزه ما پسیخالوگی کودک. اکنون همیشگی همین فرزندان پدر و مادر خود رو گوش کرده شنیده میتوانند و در نوبت خود پدر و مادر فرزند خود رو شنیده میتوانند گوش کرده میتوانند به فکر شما. چخیلی که میدانیم سوبیکت های روانج تعلیم این اول خوننده پدر و مادر بعد آموزگار میستادن اصلا سه زینه تعلیم است که بسیارتر ما همین پسیخولوگا مشاهده میکنیم در دویم زینه تعلیم مشکلی ها یعنی که معما ها بحران ها از سری کودک میگذرند دویم زینه تعلیم از سینی چند ساله گشت؟ زینه یکم تعلیم از سینف یک تا چاره دویم زینه تعلیم از سینف پنج تا نویه سیم زینه تعلیم از سینف ده ده و یازده و از همه دشوار ترین از همه مشکل ترین همین زینه دویم حساب میشد که بسیار همین مشکلی ها بحران هایی که کودک اثر میگذراند مشکلی ها در همین زینه دیده میشود وقتی که ما کار با خوانندگان من آموزگاران فنی راهبری سین والدان کار میکنیم آخری وقت یک مشکلی پیدا شده است که وقتی که پدر و مادر را صحبت میکنید مادر خودشان حیرت به میبین که فرزند من خانه و این خل نه بسیار وقت همین سین و سال به دو شخصیتی پیدا میشد یعنی که کودک میبیاد مکتب به خودش دیگه خیلی نشان میداد خانه و در اصل دیگرگون انمینه ما بسیار تر از کجا همین خراکتر یا خصلت یا رفتار در کودک پیدا میشد وقتی که محیطی سینف به میبیاد کودک تماما خودش جهتی نقزش کتی نشان میداد خانه میرد جهتوی منین خراکترهای یک رویش اینجی قشه مدر به نشان میداد و در اصل وقتی که محیط همین سیمپه میشند خراکترش روست میکنند وقتی که همون معما پیدا میشد ما صحبت میکنیم پدر و مادر که بعد معاین میشد که پدر و مادر خودشان هم حیرت بمیبین که معلمه من باوریم نیست که فرزند من همه خیل باشد معلمه اگه پشون به ایلوه کردن میخوام اون دوره که شما نمبر کردید دوره نورسی یک دوره مراقب در حیاتی کودک نورس یک خصوصیت دارد که باید در محیط همسالان خود مقام داشته باشد یک موقع معین داشته باشد و برای همین موقع معین داشتنش نورس کوشش میکند
کوشش میکند که وای سینف با بیگزور لیدر نباشدم لیکن با وای توجه کنند گپی وای گیرند و با هوی نغز گیرد دوم صاحب احترام گردد برای اینکه این فضای نورسی است و در همین فضا و خودش را گویا موندنش در کار که موقع پیدا کردنش در کار а вақте ки вай хона ба мебиёд ва кӯдак ва кӯдак баъд медонад ки инҷиқи вай падару модарон мекунанд ва медонад ки камакак зиқ гардад модараш омда вай ҷони ман ту чи ба зиқ мана ту гӯ ма ҳама гуфтагита вай ана вай духтар фалончи дугонам мана имрӯз вай нав пӯшида омад кимчича а ман надорам ман зиқ шудам а модарашон тайёро гуфтем кохе мактаб ба ин чиз раҳ намерад барои чи муҳити наврасӣ ин чиз ба роҳ наметиҳад дар муҳити наврасӣ наврасҳо мехоҳанд ки ҳамашон баробар бошанд онҷа як кас сал инту фарқ кунад ага наврасҳо онту вай ҳамин чиза танзим ба дар оварда меистанд ислоҳ карда меистанд ки а кун ту чӣ хел гуфтанӣ барои ҳамин наврас мехоҳад ки дар муҳити худаш як мақоми мустаҳкама пайдо кунад қоидае риоя мекунад талаби мактаба риоя мекунад баъд инҷа боз як чиза гуфтанд дар кор ки ҳастанд муаллимаҳое ки офарин мегӯянд ба онҳо ҳамин муҳита ташкил карда метавонанд талаб карда метавонанд метавонанд ки ҳамон наврасое як ба масъулият водор кунанду ҳама хеле вазифагузорӣ кунанд ки наврас аз ҳамон баҳои гирифтагии худаш боз мустаҳкамтар гардад дар муҳити ҳамон ҳамсолони худаш ин чиз аз муаллимҳои ҳам ба вобастагии калон дорад бале ман инҷо як камакак илова кунам дуруст дар синни навраси кӯдак наврас мо мегӯем вай аллакай ҳамин қадар тараққӣ мекунад инкишоф меёбад ки вобаста ба муҳит роль мебозад ин хос аст ин аҳму доногии бача вобастагӣ дорад ва дар инҷо боз наврас дар оҷо нозу нуз мекунад ки агар нозу нузи вайро бардорад дар оила вай тамоман дигар хел аст ҳақиқатан чунон ки маълима гуфтам роли кӯдак бидад ин акун диққоппӯшӣ ҳам гуфтан мумкин аст ин вобаста ба муҳит вай худашро омода месозад маълима як саволе ки инҷо камтар аз ҷавобаш дур шудем ҳамешагӣ мо фарзандони худро шунидаву гӯш карда метавонем ва баръакс фарзандони мо калонсолонро гӯш карда шунида метавонад ҳозир не ҳозир падару модарон гӯш намекунанд аксарият афсӯс мехӯрем гӯш намекунанд намефаҳманд ҳолати эмоционали кӯдакро дарк намекунанд фаҳмидан намехоҳанд онҳо як вазифа дорам мехӯронам мепӯшонам нағз мехӯронам нағз мепӯшонам шароитша нағз кардам ин чи вазифаи мо аст ё ки мо мегӯянд ман ҳамин қадар шароит кардам мо барои худамон аввал мекунем ин вазифаи муқаддаси падару модар хӯрондан пӯшондан ва ё мактабҳо додан хонондан ин набояд ки ин мо таъна кунем ё бача пас занем ки вай қарздор аст аз мо ин нодуруст мебошад мо тӯҳфа мегирем барои аввал худамон мегирем мо маъқулашро мегирем мо ихтиёри бачаро намегирем фарз кунем лекин кӯдакам мо суҳбат намекунем кӯдак кади бисёро барои ҳамин кӯдакам моя намешунавад вай намефаҳмад моя мо дур ҳастем аз кӯдак масофаи байни падару модару кӯдакҳо дур ҳастанд ниҳоят дараҷа барои ҳамин ҳам онҳо кӯшиш мекунанд ки дар синни наврасӣ аллакай ҷӯрагӣ дугонагӣ наздик пайдо кунанд зеро ки ниёз доранд ба муошират акнун ҳамин ҷо муаллима боз як мақоми сеюм ҳаст мо бисёртар дар бораи падару модарон гап зада истодаем яъне волидайне ки шояд аз тарбияи фарзанд дур ҳастанд шояд роҳу усулҳои тарбияро намедонанд худашон ба тарбия муҳтоҷ ҳастанд аз оғози барнома гуфта истодаем ва шахси сеюм ин ҳамон очаву бобо аст ва бисёриҳо мегӯянд ки кадом фарзанде ки тарбияи очаву бобои худро гирифтааст яъне модаркалон ва бобояшро гирифтааст ва тарбияаш беҳтарин аст хуб аст аммо дар навбати худ ҳамон падару модарон мегӯянд ки ина очаву бобош эрка кардагӣ мо не то кадом андоза ана ҳамин ҷо як чӣ мегӯянд ҳақиқатро ёфта гирем дуруст яъне муаммои авлодҳо буданд пештарам буданд ҳозирам буданд дар тарбияи кӯдак
اویل کلون باشد و یکی تربیه کنند و دیگر طرف گری کنند اون وقتاً در تربیه درجه پایین با میفرود کودک چی درست چی نادرست در کردن نمیتونند برای همین در وقت تربیتگر سخن کردن دیگر خود داری کنند بعد اصلاح کردن ممکن است یعنی آمیخته کرده و طرفگیری کرده تربیتگر رو تنقید کردن این با منفیت کودک نیست یعنی در انامین مورد خودی کلان سالون هم شاید از مکتب های مخصوصی تربیه که مطابق به امروز زمانوی است باید گذران هرچند ما میگویم که دیروز تربیه بهتر بود بابا و مادر کلان های ما بسیار تربیه خوب میکردن فرزند رو لیکن اون اصولی آنها شاید به طلبات امروز زمان شاید موافق نیست چونکه بابا بی بی حاضر رو میگه اون چی که فرزندی خودشان به دادن نتانستن همون رو دادن میخواهند در وقتش پدر و مادر آینده را فکر میکنند در موبین همین کمکک نفهمی میشد بین دو کلانسال دو اولاد مثلا اگر همون اوچه و بابا مثلا گویند که ها این پدری تو این یا مادری تو این خیل پیشی فرزند اگر شانو اعتباری پدر و مادری وای رو پس زنن باز وضعیت از بودش بهتر میشود گستم امروز شکری استقلالیت که دولتی ما خیلی هم پیشرفته است و با پیشرفت زمان بسیار هم برنامه های دولتی قبول گردیده است. مثلا برنامه رشد تحصیلات تا مکتبی، رشد ساحه معارف که این همه برای بهبودی تعلیم و تربیه نسل نورست روانه گردیده است. از این لحاظ امروز ما اون زمانه هایی که هر یکی ما تولد شدیم و تربیه گرفتیم با حاضر زمان تقاضا کرده نمیتوانیم. برای آنکه خیلی هم ترقیات زیاد، سطح زندگی خیلی هم بلند رفته است. از این لحاظ هر یک پدر و مادری جوان میخواهد که فرزندش از همین علم و تکنیک برخوردار باشد. کامپیوتر را داند، من در آزمون ها، مسابقه ها اشتراک ورزد، جای های نمایان را اشغال کند. به دولت های خارجه میخواهند که فرزندان آنها تحصیل کنند. و همه این به حالت های روحی روانی همه پدر و مادران نیز وابسته است. چون یکی می دانیم خود تربیه از آیله آغاز می گردد و می گویند که آیله سالم، فرزند سالم. از این لحاظ همین حاضر اون ترقیات که هر یک کودک می خواهد از اون استفاده برد مثلا تلفن های موبیلی، مثلا اون همون به مغازه وقتی که می روند اون بازیچه هایی که خیلی هم دقت جلب کننده است و خیلی هم بسیار است. البته این خواهش فرزندان رو ما تماما قطع کرده نمی توانیم چون که اون کودک می خواهد که همین چیزها به او دسترس باشد. این فکر شخصی من اناکنون اگر همین ما اینجقی یا خواهش کودک رو رد کنیم چی میشده باشد و همین طور هم شدنش ممکن است من حاضر ما بسیار گفتیم که اکثریت پدر و مادران میخواهند که فرزندانشان مثلا در خارج تحصیل کرده باشد این خواهش پدر و مادر اما نمیپرسند که خودی وای فرزند تیار است یا وای میخواهد یا نمیخواهد خواهش او دویم درجه است یعنی به انابت هم گرفته نمیشود در بیشتری موارد بیشتر پدر و مادر آرزو و هوس خود رو به فرزندشان بار میکنند شاید در وقتش خودشان همین عمل رو اجرا کردن نتونستن امروز از فرزند خود طلب میکنند یا در وای دیدن میخواهند نکنون سوالی که گفتیم اگر خواهش رو مثلا طلبات فرزند رو قانع نکنیم چی میشده باشد مثلا ما بیشتر از ترس اون که اگر همین روز من به همین گفته فرزندم گفته او رو رد کنم یا قبول نکنم پگاه ما بودو این که یکان حادثه نامطلوب به یکان حادثه بد دست نزند گوین از ترس هم ما خواهش فرزند رو اجرا میکنیم درست باز به همین سبب شده میتواند گویا که همین کلمه آلده همین کلون آدمه هم اگر گوید که کلون فرزندوی مثال پنجم ششم دهم هم پسرم آلده لیکن فریب نه مو بسیار میشنوه میگوید که بسیار میگویند که من حاضر من برای تو انا همین چیز رو خریده میدهم لیکن خریده نمیدهند این علاقه این فریب است و از باوری میبراید پدر و مادر و فرزند هم رو افتاده میشود لیکن آلده یکی سوزنده باشد و همون لحظه مثلا گفتند که در بیرون حیات بیرون رو نشان دهید یا دیگر مثلا حالت همین سخنی نقص همین شرایط میشد وقتی که همین شرایط شده میموند همین گفته ایتی من اجرا میکنم همین خیلی حادثه ها میشد که همین
حیاتی مویم همین رنگ میگرد. گفته همه بچه الدا کردن ممکن. فهموندن در کار. بابا میفهمم. خیلی نقص کدی. گوه که شرایطی خودتونه فرزندتونه میفهمونید. فرزند و میفهمد. نخود نفهمد. یک بار نمیفهمد. لیکن وی رفته روان. یا یک کنجی تنهایی برفته سخنی شموی حال میکند. برای چی حال نمیکند؟ من آوزر همینجا شته استوده. مادری همین 86 رفته گذاشتن. مادرم رحمتی سواد نداشتن. ما 13 فرزند بودیم. من 13 هم فرزند. همین مادری من سواد نداشتن. برای چی خیال میکنم که برای چی تا چی درجه علمی شفاییشون. یعنی شفاهی با این قدر به سوادی اون قدر با سواد بودن که با خنم 13 فرزند رو با سواد بودن که با بوی رسوندن شعرهای خلقی سخنهای خلقی افسانه ها همین عمده ترین همین مشهور ترین چیز ایجوای با ژانری همین افسانه یگون شب نبود نبود که برای ما همین مادرم افسانه گوین تکرار میگفتند معاشرت زیچ داشتن با فرزندان تکرار میگفتند توجه افسانه های تکرار میگفتند حاضر همین افسانه های نامش گفته گذاشتن هم ممکن منم ایرجی تلسیم شکان بهرام جان میگفتیم دونک نمیگفتیم بهرام جان میگفتیم بچه همین 13 فرزند به همین افسانه گویی بان وقتشون میشود 13 فرزند به سر و لباس شویی جدا هم دیگه ما هم کلام بود تواق هم کلام بود چمچه های چوبین بود همش به وقتشون میرسید وقتشون میرسید هم موبا با صحبت میکردن باز همین کلمه الده برای همه امون بود اکنون همین امروز اگر همون اصولی مادر کلام مادری خود رو بکار بریم امروز هم بکار می آید مثلا افسانه گفتن رو الده کردن بعضی پدر و مادرانی حتی جواب میکنن که با الده کردن الده نمی شود نمی تواند یعنی با الده کردن کودک رو اداره کردن نمی تواند با الده کردن الده نمی شود برای آنکه باز سخنی استاد رو من دستگیری میکنم انا همون جوانو نقل کردن نمی تواند سخن گفته سخن خشرو کرده فهمونده نمیتونم وقتی که من همین بچه ها قبول میکنم کلینوی یا بچه هاشون میبیارم شما یکون بار همین بچه تون با افسانه گفتگی میگفته سوال میتین افسانه گفتگی می شما خودشون افسانه شونده باشن نه افسانه نقل کرده گفتگی می شما یک بار گفتگی می حیاتتون با میگم شکایت میکنن سانه میگوی یگان تا افسانه میدانید می؟ انا همین اگر همین پدر نقل کرده نمیتونیست مشروطگه بشته بچهش به همون دریا می یا همون تیاری استادگی می دربارش دو جمله گفته نمیتونیست همه گپ در نقل است همه گپ در همون یک کلمه الده است الده با منوی فریب کردن نی بو زمان من میخوام با پدر و مادران مراجعت کنم وقتی که شما با کودکتون الده کردید و وعده دادید که شرط و شرایط شود من همون چیز تو با گرفته میتیم من همون طلبت اجرا میکنم التماس اجرا کنید برای اینکه یک بار دوبار اجرا نکنید باوری کودک شما با تمام میشه همین چیزا اگر نگاه دارید اگر کودک توجه شما به دیگر خیلی میشد و من سخنوی معلمه قوت دادنی در اون مضمون که انمون افسانه گفتن صحبت کردن کودک این توجه به کودک اگر از دیگر جهت گیرید اگر حاضر همون کلینوی جوانم کارشون آسان تر شدگی کم تر شدگی انوی ماشینه های خشروی برامدگی افتماتو برامدگی همین وقت خالی میشد که همین وقت خالی تون شما فرزند تون بتید نی بعد من همون با همون تختچه جنگ میکنم زبانی خودم که دی اگجا همین تختچه برامد میگویم و توجهی پدر و مادر دوزدید میگویم یک بار کدک مراجعت میکنند دو بار مراجعت ده بار مراجعت میکنند بعد مراجعت نمیکند کدکتون و میدونم که علاقه شما باید به توجه زویر نمیکنید علاقه از توجهی شما میموند کدک برای چی ما حتی پسیخولوگو میگویم که اکثریتی انا همون مشکلی هایی که نورسو نزدی ما به میبیوند و مراجعت میکنند ما میگویم کدکی همین کدک
نوراست به مهر گذشتگی کودک از مهر موندگی مهر این توجه است. من با فکرم حتی یک برنامه شما بیان گفته بودم دوره گزارشی سینوسولی کودک موضوع داشتیم و البته اونجا اشتراک کنم مهر محبت مهنت انا تربیه کودک انا می سیت مه یک جوه میکنه دو برای اینکه رواندی تربیه داشته نمیشد این رواندی است که می رواند من امروز تربیه کردم با اوز وقتم نیمه این تلفونم شوام فیسبوک وای ضرورتر کوخه اکون مون سال سینو سولومو کالون مون بی بی مون خوشتو مانا ممکن که کمکک موقع مو دیگه خیلتر نسبت جوانو ممکن مون سرطلا باشیمو جوانو کمی از مو خفه شوان لیکن سرطلا بیمو بفایده جوانون است برای کمک در تربیه کودک باز از کی کمک پرسیم مدد پرسیم چه کودک اینجا رو تربیه کنیم از کی مسلحت پرسیم مرحمت من به فکرهای معلمه وشده شامل شده گفتین هستم که همون ریجه وقت گفتن که نه همه حاضر به اون رعایه میکند مثلا چه خیلی که زی سه زینه تحصیل رو معلمان قید کردن در کودک سه زینه فعالیت پیش برندهش وجود دارد مثلا زینه یکمی اون فعالیت کودک این زینه بازی و دویم زینهش زینه تعلیم و سیوم زینه آن زینه مهنت می باشد و نوبست به این نگاه نکرده بسیاری حاضر پدر و مادران می خواهند که فرزند خودشان یعنی که با یک معلومات بلند مهارت بلند یعنی که معلومات خوب رو از خود کرده باشد و آینده آنها را به یک جای خواستهشان مثلا خانونه یعنی که صاحب کسب کنند و بسیارتر پدر و مادران حاضر چخیلی که معلوم است بسیار مکتب های مثلا زمانوی که شده استاده است بسیار پدر و مادران نوبست از روی سین و سالشان یا اینکه همون چقدر که مهارتی که کودکشان دارند آن را ندانسته کودکان خودشان را به همون مکتب ها برده می دهند و نوبست از این در آنجا بسیار هم مثلا بعضی از فن هایی که در آنجا مانده شده است به بعضی از فرزندان آنها یعنی که موافقت نمی کند به سین و سال آنها یا اینکه شوق و هوسی که آنها نسبت آن فن دارن موافقت نمی کند و این حالت هم باعث عصبانیت کودک شده ممکن بسیار هم کودکان به این با اگریسی می فرایند برای چی؟ برای آنکه آنها وقتی که به های علاقه پست می گیرند پدر و مادرشان یعنی که در خانه بسیاری وقت می گویند که فرزندی من باید که به های بلند گرفتنش در کار از این فن ها و وقتی که علاقه کودکی آنها می شنوند که پدر و مادر علاقه وقتی که آنها بهای پس رو میگیرن علاقه روی هفته داده شده نسبت درس همان شوق و حواسشان شکست کاسته میشود و بسیارتر آنها رفته رفته به اگریسی داده میشوند یعنی پیش از انتخاب مکتب حتما باید لیاقت و مهارت همون کودکشان رو دانند آموزند و اینو بد گیرند خب تشکر پیشنهاد وابسته به موضوع کودک خودش والدین خودش میداند که کودکش چگونه است به چه شوق زیاد دارد و چه خیلی که گفتن سه نمودی فعالیت است فعالیتش است و در حال حاضر در چهارم فعالیت معاشرت هم شده میتواند و معاشرتی خوب داشتن ما لازم است و بسیارتر همون کودک رو به سین سالش موفق کرده همون فعالیتش رو با فعالیتش روانه کردن ما لازم است و همون کودکی که خردسالش بسیارتر همون چیزی بازی یعنی که شوقش به چی نگران داشته است به همون جلب کردن لازم است و همون دویم این تعلیم باشد اگر وقتی که به مکتب میرد علاوه همون تا سینی گذر از دوره ابتدایی به سینی نورسی علاقه به طور بازی علاقه مربی ها میدونم معلم ها میدونم به طور بازی علاقه تعلیم و کردن لازم است نگراندن لازم است سیومش باشد مهنت میگویم و همون چیزی که ما تربیهمون یکان چیز لازم است مثال در روزغار باشد اگر جو رو بیار یا برای پسر بچه همون تشه یا تبر رو بیار گویم اگر یه علاقه تعلیم یا تربیه شده میتوند که به طوری مهنت اون رو ما تربیه کرده میتوند سلامت باشد در پسیخالوگی مفهومی حساس که بیبلیوتراپیه بسیارتر ما با آدمانی از جهت پسیخالوگی استرس یا اینکه агрессия дучор шудаги ҳастанд мо библиотерапия бисёрта истифода мебарем ва ман тавсия медодам ки модарони ҷавон бисёртар ба кӯдакони худ аз хурдияшон ё ин ки дар батнашон инкишоф ёфта истода аст кӯдак ба онҳо бисёртар ҳикояҳои шавқовар яъне образнока хона
образного хёё образног хона нагар кодак аз аз хамун вақте ки хурд аз сини дар батни модар аз ё инки вақте ки нав таваллуд шуда аз ва аллакай хамун китоба меҳри худро мемонад методҳои арт терапия ам аз метавонанд ки аз хамун шабакаҳои интернети ам дарёфт карда бошанд тарзи истифода бари бо кодак чӣ хел муносибат кардан тарзи истифода бо ҳар як методи дар интернет гуфта шуда аз ҳама забондон аст ва мун чизро фаҳмида метавонанд метавонанд аз ин истифода бурда ба кӯдаки худ тарбия диҳанд ташаккур саломат бошед муаллима ман мехоҳам қайд кунам ки мо нисбати кӯдак диққат медиҳем мо аз вай диққат нисбати худамо талаб карда намударкор бигзор онҳои моро фаҳманд эрка кунанд чихе моваҳо эрка мекунем агар мо фақат диққат диҳем баргашта мо ҳичи намегирем мо талаб карда намударкор ки нисбати моваҳоям диққат диҳанд таваҷҷӯҳ яктарафа набояд яктарафа набояд бошад хуб марҳамат шумо Я абсолютно согласна с тем, что иногда нужно игнорировать требования ребенка, да, потому что и не показывать слабость через некоторое время, и со временем ребенок он поймет, что его деструктивное поведение ни к чему не приведет. Другое для того, чтобы ребенок относился хорошо, с уважением ко взрослым, нужно быть примером самому. Хотите, чтобы ребенок к вам так относился, надо самим к своим родителям, к другим людям, к соседям относиться так же хорошо, чтобы ребенок видел пример рядом с вами. Другое — это формировать, развивать в ребенке вот эти семейные ценности, это, например, трудолюбие, вера в себя, любовь к окружающему миру. Который он возьмет во взрослую жизнь и для формирования его личности в будущем сыграет очень большую роль. А вы помните свое детство? Я очень хорошо помню. Как проходило ваше детство? Вас тоже баловали? Или вы что-то просили взамен, вам отдавали вот это или как? Вот помните свое детство? Расскажите, пожалуйста. Меня баловали, но в меру. Да, меня очень хорошо воспитали мои родители, чему я очень рада, за что я им очень благодарна. Uh-huh. А то, что я просила, конечно, они мне давали также в меру. Uh-huh. А когда свои у них была возможность, я капризничала, но мне отказывали тоже. Я не обижена, я ей благодарна за мое воспитание. И на мою психику это никак не повлияло. Спасибо. Хоб марҳамат муаллимаи азиз дар фарҷоми барнома боз агар пешниҳодҳо дошта бошед, мешунавем. Барои онки ҳар як кӯдак дар оянда یک شخصی که با گلگل شکفایی کشورمون با پیشرفت جامعه ما ضرور تربیه یابد ما باید از آوان خردی به تعلیم و تربیه آن کودک توجه خاص ظاهر نماییم زیرا که این کودکان آینده هر یکی ما می باشند تشکر سلامت باشید پیشنهاد ما همین که میخواستم که همین مادران جوان خیلی میگویم از سن ابتدای آغاز نموده علاقه آنها با مؤسسه هیچ باشد آنها باید که از حیات فرزندان خودشان با خبر شده تیز تیز با مؤسسه آمده خبر گیرند تشکر سلامت باشید معلم جانوی عزیز مرحمت خودتونی هستم که با مادران جوان فرزند را اینقدر ارکر نکنیم زیرا که وای عذاب میکشد در دنیا در محیط برای همین هم با کودک خود همچون با آدمی کلانی که چه مناسبت میکنن الان خیلی مناسبت کنن که یکدیگر رو فهمیده توانیم تشکر و چقدر یکی با کودکتون توجه کنید توجه با مضمونی سالیمش چلی که گفتیم آده با مضمونی فریبنی توجه به مضمون سالمش در آینده همون توجه به شما برمیگردد. تشکر سلامت باشید. فرزند این نعمتی بزرگ است. برای آن که این میوه عمر ثمره نیک به بار آورد و نامبرداری اولاد گردد، باغبان محنت سنگین را به دوش دارد. اگر حق و حلال محنت کند، حاصلش تبدیل شده دیگران را نیز بهره‌ور می‌گرداند. تربیه این کاری دوروزه نیست. اگر پسیخالوگی فرزند خود را دانستنی باشد، بعد از مشورت متخصص مکتب گذشتگان، مادر و مادر کلان، بابا و پیران را نیز یک نظر کنید. این کلید حل مشکلات شما شاید شدنش ممکن است. باقی پیشنهاد از ما، انتخاب از شما. مهمانان عزیز برای اشتراکتان در این برنامه سپاس تا برنامه دیگر در پناه خدا باشید.